اجتماع گاہ کہ اودا ما بورے جنگا بوتگاں، بور الحمدللہ آپا کپتا، مزدور کارا بوتگاں۔ تو تقریباً 3 بجے قریب ءَ مئے اتکا، مئے مزدور برگ بوتا، تھانہ بند کنگ بوتا، ہما کہ انجن انڈر آبی برگ بوتا، تھانہ توکا بند کنگ بوتا۔ گڑا دراہیں مسلمان سرپد بوتا، ما مشورہ نشتگاں کہ بیا اے وڑی مسئلہ ای۔ گڑا دراہیں مسلماناں مہلوک ہمے مشورہ کو کہ برنے ما شما تھانہ۔ تھانہ ما شتاں، الحمدللہ مئے مزدور، مئے ہما انڈل آ فوراً دیگ بوت۔ گڑا تھانہ ما ہمے گوشت کہ بھئی شمبے زئی ءَ لوٹائیں، انچو تو مئے مزدور گرفتار کتا آورتا، شمبے زئی ءَ لوٹائیں، بلے دیوان بھی مسئلہ حل بیت۔ تو آئی ءَ گڑا تھانہ والا مارا ہمے گوشت، ما برو ڈی سی ءِ کرا۔ اور ما ڈی سی ءِ کرا شتاں، ڈی سی ءَ ما مئے استقبال کو اور شریں وڑی ءَ مئے گوما ملت۔ اور ڈی سی ءَ مارا ہمے یاد دہانی کو، یاد دہانی دات اور وعدہ کت کہ اے شمئے مسئلہ حل کنگ بیتی زوت۔ اور پرچا اے اجتماع گاہ زمین تنا عالمانی نہیں، تنا ملاہانی نہیں، اے اجتماع گاہ زمین دراہیں مسلمانانی۔ ایشی تقریباً 12، 13 سال بھی چار دیواری ما کتا۔ اے زمین نے کاغذات وغیرہ درست ثبوت مئے کرا موجود ہیں۔ اے چار دیواری توکا بوتا، ما وتی چار دیواری توکا بوری جنگا بوتگاں، ایشی اتکا مداخلت کتا۔ اور نواز شمبے زئی بھی مسلمان ہیں، ما بھی مسلمان ہیں، اے وڑی جاگہ مردم جاگہ دنتے، اور اے وڑی جاگہ مردم نہ لوٹتے کہ تو مارا ڈی سی ہمے گوشتا کہ انشاءاللہ شمئے مسئلہ حل بیتی۔ ما فی الحال ہمے ڈی سی گپے انتظاراں کہ بھئی ڈی سی چے کتا، چے نہ کتا۔ اور پدا وقتی کہ ڈی سی چے رپورٹ کیتے ہیں، آئی چے رند پدا یعنی کہ مئے مسلمان اور درائیں تربت مہلوک اے ایشو زوریتی۔ پرچا اے مئے شمئے درائیں مسلمانانی زمینی، ایشی واسطہ درائیں مسلمان بھی آواز چست بکننتے۔ اے اجتماع گاہ زمین تقریباً 26 سال ہیں مئے کرائیں۔ اور ساری یک رندے ہمے نواب شمبے زئی وغیرہ اتکاں، ہمودا دیوان بو، مسئلہ درو حل کلیئر بوت۔ تو اے پتہ بجا اے مئے اجتماع چار دیواری بھی بنے تھا۔ اے انو گپے نے، چار دیواری سخت دیرے بنے تھا، 10، 12 سال بنے تھا۔ اور اے گیٹ لگے تگاں، سجی چیز بوتگاں۔ آ وقت آ اے وڑی مداخلت نہ کتا۔ اور نو اتکا، نو بری آئی مقصد چی؟ تو پرچا کہ دراہیں کیچے مہلوکا گوشتا کہ اجتماع گاہ زمین نے، اجتماع گاہ زمین نا ما ہچ وڑا یعنی کہ مقصد دات کت نہ کنی۔ تو ما حکومتا چے ہمیں ایک حکومتا چے ما ہمیں مطالبہ کنیں کہ اے زمین کہ مئے اجتماع گاہ ناما ہیں، تو یعنی کہ شمبے زئی چے بلک کو بدیانی کہ بھئی ما آئندہ اے مسلماناں یعنی کہ اے پریشان نہ کنیں کہ اے زمین ہما کہ اجتماع گاہ حوالہ بوتا، اجتماع گاہ حوالہ کنگ بوت جی۔ کہ زی تقریباً 500 مردم تھانہ اور ڈی سی آئی سے، مطلب آؤس دیما جمع بوت۔ اگر اے مسئلہ حل مہ بیت، گڑا دراہیں مسلمان اور دراہیں کیچے مہلوک چست بی، آ درو کہتے ہیں بھئی کہ ڈی سی کرا کہ بھئی زی و کمو مردم بوتگاں، دراہیں مسلمان کانتے اے مسئلہ حل کنگ واسطہ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔